History maker Balochi. پد ما پد، اے واجہ ءِ پسند شعر ہے۔ پد ما پد یکیں ردی ءَ پد کناں۔ پد ما پد یکیں ردی ءَ پد کناں، سرپدیں ناسرپداں سرپد کناں۔ پد ما پد یکیں ردی ءَ پد کناں، سرپدیں ناسرپداں سرپد کناں۔ نظریاتی گنگ دامانی وڑا، نظریاتی گنگ دامانی وڑا، بے بنیں گپاں مدام بنپد کناں۔ بے پدانی بے پدیں رند ءُ پداں، بے پدانی بے پدیں رند ءُ پداں، بے پدی ءَ پد گراں، بے پد کناں۔ من کہ جندے گپ ءُ گالاں رد کپاں، من کہ جندے گپ ءُ گالاں رد کپاں، ہر کسی گپ ءَ چہ پیما رد کناں۔ ہر نبشتہ پم پرسیتیں ہدپ، ہر نبشتہ پم پرسیتیں ادب، پرشتگیں ہر دارے ءَ ما ند کناں۔ گوست شت سسا ءِ موسم بے بنا، گوست شت سسا ءِ موسم بے بنا، ہوش بے ساریں سرا ما کد کناں۔ بے سریں کارانی آسر سرگمی، داں کدی بے مقصد ءَ مقصد کناں۔ جند ءِ گس پاریز نہ بیتیں گوں منا، جند ءِ گس پاریز نہ بیتیں گوں منا، چو گیا ءُ گریشگان ءُ لد کناں۔ آزگیں زردوں چطور سرپد بہ بیت؟ آزگیں زردوں چطور سرپد بہ بیت؟ داں بہ بیت سرپد، وتا یک زد کناں۔ پد مہ پد یکیں ردی ءَ پد کناں، سرپدیں ناسرپد ءَ سرپد کناں۔ آخری شعر واناں۔ آخری شعر واناں۔ عشقا تہی بے قراراں، عشقا تہی بے قراراں، راستیں گماں بڈ ءُ باراں۔ عشقا ابید گم ہزاراں، عشقا ابید گم ہزاراں۔ وشبو شتا گل ءُ پل ءَ، وشی گریبانی کل ءَ۔ آس ءِ بدل پراں چل ءَ۔ داں کد من نشتگ ءُ چاراں، اے ستکگیں ڈیھ ڈگاراں۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن ات۔